وأضاءني الدنيا طريقا مشرقا وهدى من الرحمن يهدينا به. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. We commence by praising Allah subhanahu wa ta'ala. We send peace, blessings and salutation upon Muhammad Rasulullah sallallahu alayhi wa sallam, his entire household, his companions and everyone who is following him up to the day of judgment. May Allah subhanahu wa ta'ala bless them all, and may Allah subhanahu wa ta'ala bless us as well. Alhamdulillah rabbil alameen. We are in our program Maktab, in which program we recite Quran, and by the will of Allah subhanahu wa ta'ala we will recite Quran with following the tajweed rules, with trying to fix our mistakes while we're reciting. Alhamdulillah, we came after 2 weeks. That Allah subhanahu wa ta'ala, we thank Allah subhanahu wa ta'ala that Allah subhanahu wa ta'ala has blessed us to come to and to witness this program Maktab. We ask Allah subhanahu wa ta'ala at the beginning of our show that Allah subhanahu wa ta'ala please make this program the mean of entering to Jannah for all of us, inshallah. Respected viewers, I remember last time we have finished Surah Al-Layl, and last time I've given you Surah Al-Shams, that we will do it as a homework, inshallah. And in today's program, we will recite Surah Al-Shams, and we will try to follow the Tajweed rules as well as will the Makharij. And if there is time, inshallah, we'll discuss some matters related with Surah Al-Shams, inshallah, subhanahu wa ta'ala. And I'm sure all of you respected viewers, you are waiting to call and you are waiting to recite with us, inshallah. So you would see the number on the screen. Make sure you call and recite together. And inshallah, I would request you, everyone, to open your own Mus'haf, to bring your own Quran, and to open to Surah Al-Shams, inshallah. So at the beginning, we will recite Surah Al-Shams, and then we will translate it, inshallah, and start taking your calls to recite together, inshallah. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها. صدق الله العظيم. الله سبحانه وتعالى is taking oath by 7 things in this surah. وَالشَّمْسِ وَضُحَاهَا. Allah subhanahu wa ta'ala is taking oath by saying, by the sun and its brightness. وَالْقَمَرِ إِذَا تَلَاهَا. By the moon, when it follows it, the sun. وَالنَّهَارِ إِذَا جَلَّاهَا. And by the day when it display it. وَاللَّيْلِ إِذَا يَغْشَاهَا. And by the night when it covers it. وَالسَّمَاءِ وَمَا بَنَاهَا. And by the sky and he who constructed it. وَالْأَرْضِ وَمَا طَحَاهَا. And by the earth and he who spread it. وَنَفْسٍ وَمَا سَوَّاهَا. And by the soul and he who proportioned the soul. فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا. And inspired it its wickedness and its righteousness.
قَدْ أَفْلَحَ مَنْ زَكَّاهَا. So he has succeeded who purifies it, purifies the heart. وَقَدْ خَابَ مَنْ دَسَّاهَا. And he has failed who instills it. كَذَّبَتْ ثَمُودُ بِطَغْوَاهَا. Now Allah subhanahu wa ta'ala is mentioning to us the story of Thamud, the قوم of Thamud. كَذَّبَتْ ثَمُودُ بِطَغْوَاهَا إِذْ انْبَعَثَ أَشْقَاهَا. And the messenger of Allah subhanahu wa ta'ala, when he said كَذَّبَتْ ثَمُودُ قَدْ أَفْلَحَ كَذَّبَتْ ثَمُودُ بِطَغْوَاهَا, and the messenger of Allah subhanahu wa ta'ala, Salih alayhi salam, when he has given the message to Thamud, they have denied it. إِذِ انْبَعَثَ أَشْقَاهَا, what they have done, but they denied him and hamstrung the camel, the miracle of Allah subhanahu wa ta'ala. فَقَالَ لَهُمْ رَسُولُ اللَّهِ نَاقَةَ اللَّهِ فَكَذَّبُوهُ فَعَقَرُوهَا فَدَمْدَمَ عَلَيْهِمْ رَبُّهُمْ بِذَنْبِهِمْ فَسَوَّاهَا. Then later on, because they have transgressed and they have haven't followed Allah subhanahu wa ta'ala, Allah subhanahu wa ta'ala punished them. وَلَا يَخَافُ عُقُبَاهَا, and Allah subhanahu wa ta'ala does not fear the consequences thereafter, therefore. So Allah subhanahu wa ta'ala in this surah is telling us a lot of things, inshallah. We will be trying to discuss it if there is time. But in terms of tajweed rules, inshallah, we will try to focus on the makharij, especially the pronunciation of the letter. And today we will do the full mouth letters, as we know that full mouth letters are Kha, Saad, Daad, Ghain, Ta, Qaf and Dha, seven letters. So a lot of letters, full mouth letters in this surah, as well as one of the throat letters, which is Ha, a lot of quite few Ha, Wadduha Ha, Tala Ha. This Ha called as well Al-Huruf Al-Hawaiya, one of the letter of Hawa. When we pronounce this letter, when we say this letter and put our hand in front of our mouth, Ha, the air comes and touches our hand. This is called Al-Huruf Al-Hawaiya. So we'll try, inshallah, to focus on the full mouth letter as well as the letter of Ha. And as far as remember, we have done the Iqlab, which is after Noon Sakina, if the letter Ba appears. So we should turn that Noon to Meem. For example, in this surah, we have got two of them, Bidhambihim. So instead of Noon, we are saying Meem. And another one, Idhim Ba'atha. So instead of Noon, we are saying Meem. This is called Iqlab. So we Qalb, we transfer the Noon into the Meem, inshallah. So we'll be focusing on these makharij and on these ruling, inshallah, subhanahu wa ta'ala, if Allah subhanahu wa ta'ala gives us the tawfiq and the chance. So inshallah, we'll try to take your calls now. So let's see who's the first caller for today. السلام عليكم اخي, كيف حالك؟ وعليكم السلام ورحمه الله وبركاته. الحمد لله. جي مجيب باي والله سنه فني والله امرا دوزنا فوريم ان شاء الله ان شاء الله. جي افنز شو ريدي شروع خلاص ريدي شارات رانني جا. اعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنار إذا جلاها والليل إذا يغشاها السماء وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها. كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم فدمدم عليهم ربهم
سواها ولا يخاف عقباها. صدق الله العظيم. أحسن جزاك الله خيرا مجيب الإسلام باي. Just a few comments inshallah. Afne to focus on khurbaze full mouth letters gula. Full mouth letters gula aro ektu ane puro mouth puro mukhe shabe jate amra ekta pronounce khori. For example the shomo washamsi wa duhaha duado ilo gya full mouth letter. Ar second ones ekta ektu beshi afne focus khorto iba. Say wow letter wow zekta wow shob shob. Problem dekha de. To wow mane afne lagse jemon wow ar hamza mix hoy jay. سيمون والقمري إلى ناخو يا إخباري توتتكين با والقمري والقمري والنهاري والليلي تو أقول لك توكيال رحبا إن شاء الله The Quran and Arabic, لعلكم تتقون because of the probably the language barrier, you know. Inshallah, no worries. Inshallah, as long as you practice. Inshallah, Inshallah. Inshallah, Jazakallah khair. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. الحمد لله. صيف نبلاسون. الحمد لله. إن شاء الله جي. إذا شو ما ردي تلاوت شروع خربا إن شاء الله. بود أي جناب. جي بود أي أبو أفنى شروع خروكا. أعوذ بالله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. جي شروع خروكا. الشمس وضحاها. القمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما طواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها فدمدم عليهم بوديت نار بابا جي بود اسس اسي اذ انبعث بودت فقال لهم رسول الله لا قتلنا قتلنا لا وسقياها فكذبوه وعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فصواها ولا يخاف عقباها. أحسنتي جزاك الله خير أساسي شن درويسة الحمد لله بعفنا ري بوشل لقي ونخ لتر زمان أفتر خشتور تي برونانس خورتي إختا زيني شفني كيال رخبا سيم with wow so wow زمان ذاتي ألف ورشاتي ميكسو هنا زمان أفتر خويسون والليل والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار زمان لقر فولا حمزة خويسون إر فوري wow إلا ناخوية straight away wow والنهار والشمس والليل أقول لك practice خربا إن شاء الله والشمس والنهار جي واو واو ذاتي توت تكي واو وا والنهار جي اوكي تو بشي براكتس خربا ان شاء الله ان شاء الله جزاك الله خيرا السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته يس ان شاء الله ليتس سي هوز ذا نيكست كولر السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته جير بلا جي الحمد لله ستاف ني بلا سون جي جي بلا ما شاء الله جي تلاوت شروع خربا ان شاء الله ان شاء الله دوجو نفرم حضور ان شاء الله جي شروع خروكا جي جل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها السماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها
كذبت ثمود بتغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها. أحسنتي جزاك الله خيرا. زختو الأمر زختا برايس شو بي وقتا مستيك خوري زي واو زختا جو وقتا تمارك مستيك خوري زي وقتا مستيك خوري زي وقتا جو واو مانا اكتو افني چشتا خور بازاتي ديو لپس تاكي توت تاكي آئي وا انا اكتا اوا مانا چست تاكي آن بنا وا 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 جي زي ل واو زنو افني دخبا وا وا توت تاكي آنار چشتا خور بازاتي وا ويسيني حجور اخون ويسي بازا شما رسائت خور بافني فوکس لائگي আলিফ আর ওয়াও গিয়ে আমরা কি মিক্স হই যায় একটা লাগে আপনারা বেশি প্র্যাকটিস করতে হইবা যেমন আমি একটা ফয়লা দুই আয়াত তেলাওয়াত করি আমার বাদে হুক্কা জি হুজুর ওয়াশামসি ওয়াদুহাহা ওয়াশামসি ওয়াদুহাহা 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 ওয়ালকামারি والقمر أبارخك والقمر إذا تلاها والقمر إذا تلاها ولا أفني أكتب بشي بشي من قرآن القرآن تلاوة هنبا هنار بعد أفني براكتس خربا جاي تجرب دعاء خربا تجرب إن شاء الله جزاك الله خيرا جاي تجرب جي السلام عليكم وعليكم السلام ورحمة الله وعليكم السلام ورحمة الله وبركاته جي سيستر بلاصون الحمد لله إن شاء الله جي الحمد لله جي تلاوة شروع خربا إن شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والشمس وضوحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها والنفس وما سواها فالحمها وجورها وتقواها قد أفلح من زكاها والقد خاب من دساها كذبت ثمود بتقواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقاها كذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها. أحسنت ستار جزاك الله خيرا الحمد لله أفنى واو قولا الحمد لله ونخبالا عرب بشي تششتا خربا واو ذاتي clearly آي حمزة اللغة ميكسنا إن شاء الله إن شاء الله second جو إن شاء الله second one أفنى شات نمبر آياتو زي شما خيصون والنفسين اختو كيالي خور يدخو كا إنو والنفسين نا ونفسين إنو واو بعد نونور رفل كنو تشديد نا زار خرون ونفسين وما سواها إي دويتا آياتو أفنى اختو مستيك خورسون أمي اختو تلاوت خور يامر بعد خروكا ونفس وما سواها جي خوكا ونفس وما سواها جي بادور آيات فأل همزة كليار خربا أفني همزة كليار خرسنة إير بادور هاو كليار ويسنا فألهمها فجورها وتقواها هل فألهمها فألهمها وجورها وجونا فجو فجو جي فجو
فجوها فجورها فجورها وتقواها. جي ان شاء الله عربي شي براكتس خربا غورو تلاوت خربا ان شاء الله. الله سبحانه وتعالى افنار تلاوت عربي بلا خربا عربي بتر خربا ان شاء الله. جزاك الله خيرا ان شاء الله. ويل تيك ذا نيكست كول. السلام عليكم. الحمد لله استافنا بلاصون الحمد لله ان شاء الله. جي افنا شما ريدي تلاوت شروع خربا ان شاء الله. والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها. احسنتي سيستر جزاك الله خيرا شندرت لاوتويسه اختو خیال رخ بازه فول ماوث لیترز گولا اوگولا زته فول ماوث خوروین سیکنڈلی ارختو خیال رخ بازه عین لیتر عین زختا ثروت میڈل اف دی ثروت گولار مزخان تکای اوخته اختو خیال رخ با ان شاء الله اذروایز موتاموتی بالاس الحمدللہ زے ارختو فوکس خور بازه بشی پریکٹس خورار دیکه فوکس خوربا ارز حرکت زل گلاسه زل لتر گلا لتر اوفلز شما پیش زبور زیر تخه بشی لمبا خربنا زمان و الشمسی و ضوحا و ضوحاها اولا خویسون تو و ضوحاها اخبار شورت پیش زبور زیر زود تخه اخبار شورت خربا ان شاء الله ان شاء الله. جزاك الله خيرا ان شاء الله. ويل تيك انذر كول ان شاء الله. السلام عليكم. السلام عليكم. السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام. جي ستاب الله سن. جي بالله نبلا. جي الحمد لله. جي أفنى شمو ردي تلاوة شروع خروبا إن شاء الله. جي شروع خروكا ستا. عايشة نبا. جي أفنى أعوذ بالله بسم الله شروع خروكا أول لغة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم والشمس والضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها والنفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوا
فكذبوا فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا دخ ولا يخاف ولا يخاف عقباها عقباها. أحسنت بارك الله فيك. اختزن إيش كيال رغبة أفنز شما ونفس خيسون إنو نفس نونور فريكونو تشديدنا ونفس ناي ونفس وما سواها اختزتو كيال رغبة إن شاء الله. Otherwise الحمد لله أفنى الرسيتيشن بالله يسا أرغتو بشي براكتس خربا قرو الله سبحانه وتعالى قبل خربا إن شاء الله. We're going to short break, make sure you stay with us. والسلام عليكم ورحمة الله وبركاته. نور على مر الزمان تألقا وأضاء للدنيا طريقا مشرقا وهدى من الرحمن يهدينا به